قال بعض المواضيع تحتاج غلاق، بعض المواضيع تحتاج غلاق، ذي لا تتعب نفسك معاها تعب، ومن طباعه معك معلق علاق، فارقه قبل يسبب لك غضب. بعض الأوادم بسرعة بواق، باعك وباع المخوه من طلب. بعض الكلام بيحتاج حقاق، بينطق طوالي بلا سبب. وبعض الأوادم تحتاج دقاق، تدقق من اسمه لا عند اللقب. بعض الأمور تشتي لها وثاق، بين الأرمول والرجال الشنب. ماشي من تبي وانت الذواق، تماشي رجال ولا قليل الأدب. الشهامة والكرامة ما تلفق لفاق، ما يشيلها إلا من للعزة ذهب. بعض الطرق يشتي لها سواق، الطرق اللي تتوالع فيها لهب، اللي بتبين الوافي بين الرفاق، وتبين أهل المصالح والنصب، وتبين أصحاب القلقلة والنفاق، وتبين من الثابت واللي هرب، ومن للفزعات فزاع وبراك، اللي في حديثه ما عمره كذب. وببقى للوافي أنا وافي وسباق، علي العار لا فكيته يا عرب. سلامتكم.